الفكر يا إنسان لو أطلقته متأملا في قدرة الرحمن لخضعت. بسم الله الرحمن الرحيم. أهلا بكم أعزائي تلاميذ سنة رابعة متوسط في هذا الفيديو الخاص بكتابة عن شخصية تاريخية مثل لالا فاطمة أنسومر. إذن فلنبدأ على بركة الله. إذن أول شيء كما عرفنا في الفيديوهات السابقة أنه التعبير الكتابي يكون فيه دائما كاينة مقدمة والعرض اللي فيه تكون الحجج يعني لي زارغيمون، وعندنا لا كونكليزيون اللي هي الخاتمة. أول شيء راح نبدأ بالمقدمة اللي نتكلم فيها على لالا فاطمة أنسومر. لالا فاطمة أنسومر لا غين دي مونتاني يعني ملكة الجبال. لا غين دي مونتاني est une femme qui avait un rôle، هي مرأة كان عندها دور، un rôle très important مهم جدا dans le chemin vers l'indépendance du pays، يعني كان عندها دور مهم في طريق الاستقلال يعني استقلال البلاد. هنا فقط أضيف الآن indépendance يعني الاستقلال. إذن هذه l'introduction. الآن ندخلوا لو ديفلوبمون اللي فيه لي زارغيومون. أول شيء en premier lieu نقولوا d'abord en premier lieu لالا فاطمة أنسومر commencer la lutte يعني بدأت كفاحها ضد من؟ face au colonisateur يعني ضد المستعمر الفرنسي بطبيعة الحال dès son jeune âge يعني منذ شبابها حوالي 25 سنة إلى 26 سنة. إذن هذا الأرغيمون الأول يعني الحجة الأولى. الحجة الثانية en second lieu elle sacrifiait يعني عانت et risquait sa vie وخاطرت بحياتها et risquait sa vie dans les difficiles montagnes de l'Algérie يعني في أصعب جبال الجزائر. En dernier lieu في الحجة الأخيرة أو الحجة الثالثة Soumer représentait le courage et l'audace de la femme بمعنى أن نسومر تمثل الشجاعة والجرأة للمرأة يعني شجاعة وجرأة المرأة بطبيعة الحال المرأة الجزائرية. إذن هذه هي الحجج الثلاث. الآن en conclusion يعني في الخاتمة لالا فاطمة نسومر avait joué يعني لعبت دورا un rôle très important rôle زيدو فوقها الأكسون accent circonflexe un rôle très important dans la libération de l'Algérie يعني لعبت دورا مهما في استقلال الجزائر أو في حرية الجزائر la libération grâce à son courage يعني بفضل شجاعتها. إذن هذا هو التعبير الكتابي حول الشخصية التاريخية. إذن نعيد القراءة فقط. Laila Fatma Soumer, la reine des montagnes, est une femme qui avait un rôle très important dans le chemin vers l'indépendance du pays. En premier lieu, Laila Fatma Soumer commençait la lutte face aux colonisateurs dès son jeune âge, يعني في خلال شبابها. En second lieu, elle sacrifiait et risquait sa vie dans les difficiles montagnes de l'Algérie. En dernier lieu, Soumer représentait le courage et l'audace de la femme algérienne. En conclusion, Lalla Fatima Soumer avait joué un rôle très important dans la libération de l'Algérie grâce à son courage. إذن بهذا نكون كملنا هذا الفيديو. أترك لكم فقط الفيديو لكتابة هذا التعبير ربما يفيدكم في هذا الامتحان إن شاء الله. أشكركم جزيل الشكر. في فيديو آخر إن شاء الله. سلام.